ہک ایویں قطعہ سماعت فرمیسو کہ سک دی سدرہ تے ساہ ٹنگی ہوئی ہے۔ سک دی سدرہ تے ساہ ٹنگی ہوئی ہے، تیݙی راہ تے نگاہ ٹنگی ہوئی ہے۔ ساݙی عرضی دی جلدی ولدی پٹھ، تیݙیاں عرشاں تے آہ ٹنگی ہوئی۔ مہربانی سائیں۔ تے بھانویں ساوݨ ہے یا بدھراں ہے، اساں منگھر پوہ اچ پئے ہیں تھئے۔ روح راضی کرݨے کہیں سانگے، اوندے رلے روہ اچ پئے ہیں تھئے۔ اوندا چردے مال اتھاں اتھاں، ہو ہا ہے ہو اچ پئے ہیں تھئے۔ ݙدھ ݙوبھ ہے قاصر چوپاری، اساں ݙوبھ دی ݙوہ اچ پئے ہیں تھئے۔ مہربانی سائیں۔ اݙوں سک ہے وقت دی سولی تے، ٻیا ساہ سکرات دی سونہہ اچ ہے۔ تیݙے نکھڑݨ دا ݙکھ ہک جا نہیں، اے درد یکی لوں لوں اچ ہے۔ پئے پوندن ہاں کوں وٹ قاصر، پئی پھسی جان کݨوں اچ ہے۔ ناہیں آندا جھوکاں نئیں بچدیاں، ساݙا سیت ہݨ موت دے منہ اچ ہے۔